ها يار بس ڏسين پاڻ ٿو يار بس اڄ ڏسين ٿو بابا مهانگائي جو دور آ يار ۽ روز اچڻ به اسان جو ڪيڏو پنڌ آ ڀائو روز اچون ته سمجهين پاڻ ٿو هڪڙو غريب ماڻهو ڪاڏانهن اچون روز روز يار جمعي تي انشاء الله ايندس مان ڪو مسئلو ئي ناهي ها ها جمعي تي جمعي تي ايندس مان ها جمعي تي. سلام عليڪم. وعليڪم سلام ادا هولڊ ڪجا هڪڙو منٽ. ادا ڇا حال آ؟ خير آ خوش هو ٽاٽ طبيعت صحيح آ باري آ. ٻيو خير آ. ها ڇا مسئلو آ؟ ادا اي اسان ويڊيا ٺاهيندا آهيون ٽڪ ٽاڪر آهيون بڙي ويڊيا بيڊيا ٺاهيندا هئاسين ٻه ٽي. اڇا ها هتي ڀا صاحب جي منع ٿيل آ هتي صاحب جو آرڊر آ ڪنهن ماڻهو کي هتي هن پارڪ ۾ ناهي ڇڏڻو منهنجا بابا. يار هي ڪهڙي قسم جو ماڻهو آ. صاحب ڪهڙي صاحب منع ڪئي آ ڪهڙي بابا. صاحب بابا اسان جو جيڪو صاحب آ. ته هاڻي صاحب کي ته پارڪ باقي ڇا لاء ٺهرايو ٿي. پارڪ پوء توهان جي لاء ٺهرايو آ. اسان لاء نه ٺهرايو اٿئين باقي عوام لاء ٺهرايو اٿئين هتي اچن عوام ويڊيا بيڊيا ٺاهن ٽڪ ٽاڪ ٺاهن. پوء اهي عوام جيڪي هتي پارڪ ۾ اچن پارڪ جهڙا ٿا هجن توهان جهڙا هن پارڪ ۾ گهمندا. اسان پارڪ اسان ۾ به عوام پارڪ جهڙا جهڙا نٿا لڳون. نه بابا چريا ٿيا هجو اڙي نه ڇڏي بابا بابا اڙي هيڏي بابا چريو آهين ڇا دماغ خراب اٿئي وڙي واء وري. اڙي بابا چريو ٿيو آهيان يا. جڏهن مان توهان کي چوان ٿو بابا صاحب جي منع ٿيل آهي اسان کي توهان زوريء پارڪ ۾ ويندؤ. يار صاحب کي ڪهڙو صاحب آ اهو نمبر ملاء ٿو نه اهو صاحب نمبر ملاء ته ڳالهايون ٿا اسان. واه واه شڪل منهن ڏس صاحب سان ڳالهائيندا اڙي توهان جو ناهي ڏٺل. بابا ڏٺل ناهي ته ڳالهايون ٿا. اڙي بابا صاحب دادوء جو آ هتئون جو ناهي يار توهان ڪاٿئون جا آهو. فون ته دادو ويندي نه بابا نه توهان ويندي ڇا. ڪاٿئون جا آهو. ڪاٿئون اسان به جا هتئون جا لوڪل آهيون هي ڳوٺ آ اسان جو. بابا هتئون جا ٽڪ ٽاڪ ڪرون ويڊيا ٺاهيندا آهيون ٻه ٽي چڪر پوء هاڻي ڏسو ڪاڏي منهن مرم جو ڪاڏي ٽنڊو الهيار. صاحب دادوء جو آ توهان جو ڏٺل ناهي ڇا ڳالهائيندؤس تان فون تي چريا اڙي آهيو ڇا. دادو چريا فون ته ويندي نه. اڙي منهنجو مقصد آ توهان جو واقف ئي ناهي توهان کي سڃاڻيندو ئي نه صاحب. اسان ٽڪ ٽاڪ ڪرون هيڏا مشهور اسان جو يوٽيوب چينل آ. ادا هي هروڀر ڇڙو پنهنجي بابا ٿو او هلائي. توهان جا مان سمجهان ٿو يوٽيوب چينل به آهن ٽڪ ٽاڪ جون I ڊيون به توهان جون ٺهيل آهن اسان کي ڪهڙو فائدو هلو بابا ٽيم سان رڙو هتان جان ڇڏيو اچ بابا اچ ٻه ٽي اڙي چريو ٺاهيا ٿيو آهين ڇا اچ يار اڙي دماغ خراب آهي تنهنجو هه ڇا اڙي مسئلو بابا آهي تنهنجو ڌڪا ڇو ٿو ڏي چريو ٿيو آهين ڇا. نه توهان کي فشيء تي مرضي آهي يار مان هڪڙو ماڻهو توهان کي جهليان ٿو يار بابا صاحب جي منع ٿيل آهي اسان کي صاحب جهليو آهي بابا هن پارڪ ۾ ماڻهو ڪوئي نه اچي ڏٺو مان هن پارڪ ۾ ڪوئي ماڻهو نه چئي ته ان جاڙي تنهنجي ڊيوٽي ختم. چڱو جل صاحب آيو اسان صاحب سان اڙي پاڻ يار ڳالهائينداسين. سمجهو نه ٿا منهنجي ٻچن جي روزي آ يار ڇو منهنجي ڪڍ پيا آهو. بابا توسکي ڪجهه چوي ادا ته هيڏي اسان آ مان توکي ادا ڳالهائينداسين. هيڏي آ.